کتاب بخاری شریف میں 7000 حدیثیں موجود ہیں، ان کی الکافی میں 16199 موجود ہیں۔ ہمارے ہاں چھ حال ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ میں ملک عرفان وارن۔ اڄ اتھاں دھوڑ کوٹ دے وچ، ساݙے دھوڑ کوٹ دے وچ تھیندا پئے سالانہ اے جلسہ تھیندا پئے، اہتمام ہے، ݙیکھاں شان بیان کریسن، قرآن پاک دی شان بیان کریسن تے شان حسین بیان تھیسے۔ اتھاں کے ݙیکھاں پروگرام ہے جلسے دا، اتھاں دھوڑ کوٹ دے وچ جلسہ تھیندا پیا۔ اڄ اوندا اے ݙیکھاں اے اہتمام تھیا کھڑے، اے سارا کجھ اڄاں سیٹنگ تھیندی پئی ہے۔ سیٹنگ ݙیکھاں مکمل جیڑھے ویلے تھیسے مغرب دے بعد، بعد نماز مغرب تے ݙیکھاں اڄ اتھاں پروگرام دا اہتمام ہے۔ ݙیکھاں وݙے وݙے علماء کرام ہن، قاری صاحب ہن، قاری القراء ہن، اوندے علاوہ ݙیکھاں علماء کرام ہن، بیان تھیسے، تلاوت پاک قرآن تھیسے۔ سنگت سارے کوں اپیل ہے اتھاں آ تے شرکت کریسن، اتھاں آ تے ݙیکھاں قرآن پاک سݨسن تے ݙیکھاں دل کوں سکون ملسے، شان حسین بیان۔ السلام علیکم سنگت جی، میں تہاکوں پتہ ہے کہ اڄ ݙیکھاں اتھاں کر جلسہ منعقد تھیا ڳئے، ݙیکھاں شان امام حسین دے بارے بیان تھیسے اتھاں کر ماشاءاللہ۔ اے ݙیکھو سئیں اے انتظامیہ خود کم کرݨ والے جام اشرف صاحب تے ڈاکٹر عمر فاروق صاحب۔ ݙیکھو سئیں اے گرمی دے وچ ݙینہہ دے تقریباً ہݨ تاں 4 ہن، اے سارا ݙینہہ اڄ گرمی دے وچ ݙیکھاں کم کریندے رہیے ہن۔ ݙیکھو اے قناتاں وغیرہ خود اپݨے ہتھاں نال لوائے نے۔ ہݨ وی اے ݙیکھاں اے کھݙے وغیرہ مرویندے پن تے اپݨے ہتھاں دے نال اے انتظام وغیرہ کرویندے پن۔ ݙیکھو سئیں اے پسینہ پسینہ تھی کھڑے، انہاں دے نال میں وی پسینہ پسینہ تھیا کھڑاں۔ آئے کھڑے سے اتھاں کر ݙیکھاں باقی عوام اتوں ٻیٹھی ہے، ݙیہدی ٻیٹھی ہے۔ ݙیکھاں ایویں ٻیٹھن تے جیویں آکھی تے کوئی انہیں کوئی دعوت ہی کائنی۔ سکون دے نال چھپرے دے تلے ٹھڈے پاݨی پیندے ٻیٹھن، ایں نہ جو آویں ایݙے ثواب دا کم ہے، کم آ کرواویں۔ کیڑھے کیڑھے ہن؟ ملک اسماعیل صاحب ہن، ملک ابوبکر فوجی صاحب ہن تے حاجی صادق صاحب ہن تے ݙیکھاں چاچا عبدالخالق ماچھی صاحب ہن تے ݙو چار ٻئے بندے ٻیٹھن۔ اچھا سئیں، اے سنگت، اے ساݙے نال اے ٻیٹھن، ݙیکھاں چاچا، ناں آپ ݙساؤ چاچا۔ حاجی محمد ارشاد اور بوبا صاحب سئیں، موہاݨہ صاحب سئیں، انہیں کوں مشہور ہستی ہن، دھوڑ کوٹ دے وچ رہݨ والے ہن۔ اے ملک پرویز صاحب دا نکا ہے۔ السلام علیکم، کیا حال ہے بھائی جان؟ ٹھیک ٹھاک، طبیعت سے ٹھیک ہے؟ کیا حال ہے بھائی؟ اے سنگت کوں ݙیکھاں، اے ݙیہدو کہ ݙیکھاں اڄ اتھاں دھوڑ کوٹ آؤ شان امام حسین بیان تھیسے، اتھاں جلسہ ہے، کانفرنس۔ آ جانا، آ جانا۔ اے ڳالھ ہے دنیاوی جلسے جلوسیں کیتے کیویں آپ ریلیاں کڈھ تے بھڄ پونوں۔ جی ہاں، اے دینی دین کیتے آ جائیں۔ آپ دین کیتے آ جائیں۔ اے سئیں ماشاءاللہ سئیں اتھاں کر اے انتظام مکمل تھیندے پن۔ اے سامݨے ݙیہدے پئے ہو تے وݙا ٹرالا اساں کر کے آ تے کھڑا ہے سٹیج واسطے جیڑھا بݨدا پئے۔ ماشاءاللہ سئیں اتھاں کر ٻہوں اچھا پروگرام اتھاں منعقد تھیندا پئے۔ تے کیونکہ میݙی ڈیوٹی لڳ ڳئی ہے ہوٹل دے اتے، جیڑھے مہمان آسن انہاں کوں کھاݨا شاݨا کھواوݨے تے او دیگاں وغیرہ اتھیں کر بݨدیاں پن، اساں انہاں کوں مہمانیں کوں اتھیں کر کھاݨا کھواوݨے۔ تے میں اتھاں کر آساں لیٹ، 11، 12 دے بس ایویں 2 منٹ واسطے آندا رہساں، حاضری لا تے ول ول ویندا رہساں، کیونکہ میݙے واسطے اتھائیں کر ݙیکھاں ڈیوٹی لا ݙتی کہ تساں اتھاں کر کھاݨا کھواوݨے۔ اے سئیں سٹیج بݨدا پیا ہئی اچا، تے ہیں وجہ کول کہی وغیرہ چوائے سے، اے ٹرالی دے اے جیڑھے ݙیکھاں ٹائر ہن، ہیندے وچ آسن تے جھکا تھیسے۔ اے ݙیہدے پئے ہو سو، اے کہی دے نال ݙیکھاں بیچارے ساݙے اپݨے بچے نے اے کم کرے، پرو کون ہے؟ اچھا، میں پرو وی ول وینداں جیڑھا وی ہے۔ اچھا، اپݨا ہے او وی۔ ماشاءاللہ سئیں اے ݙیکھاں کم۔ جی، جی۔ اے سئیں استاد ریاض صاحب ٻیٹھن۔ کوئی ڳالھ نہیں۔ اچھا، بلال صاحب۔ سوری، ایݙو ݙیکھو سئیں۔ جی ہاں، بلال صاحب نے، انہیں the sound وی تہاݙے ہوسن۔ ساؤنڈ وی انہیں دے تے لائٹنگ دا انتظام وی سارا اے سنبھالی کھڑن۔ ماشاءاللہ ٻہوں اچھا انہیں ݙیکھاں اے کم کریندے پن۔ تے اے ݙیکھو اے دینی کم ہے، ایندے واسطے ہاں بڑھ چڑھ تے ہر کوئی حصہ لاوے۔ اے ٻال کھڑے اپݨا۔ اے وی نکا اپݨا ہے۔ توں کیوں کھلی میں؟ اے ݙیکھو سئیں، اے تلے ستا پئے۔ کیا ناں ہے تیرا؟ حاجی الطاف۔ کون تھی؟ اتھے حاجی الطاف کاسڑ صاحب ہن سئیں، انہاں دی ٻہوں مہربانی ہے۔ ݙیکھو، اے دینی کم دے وچ ݙیکھو حصہ لئی پن۔ اے تلے وڑے پن تے اے ݙیکھو کھݙا کھٹے تے پن، کیونکہ ٹائر ہیندے وچ آسن تے اے سٹیج جھکا تھیسے۔ تے کر چکا اے سئیں، اے وی ݙیکھاں ساݙے یوٹیوبر ہن، دھوڑ کوٹ دے کریانے والے ہن سئیں، اے انصر صاحب ہن سئیں، جام انصر صاحب، اے وی یوٹیوبر ہن، کݙہیں کݙہیں یوٹیوب بݨا گھندن۔ انہاں the channel تساں ݙٹھا ہوسو، اے وی آئے کھڑن سئیں، اے ماشاءاللہ ہݨ جلسے دا پروگرام ݙیکھاں شروع تھیوݨ والا ہے، لیکن بندے میکوں ݙیہدے کھڑن، آہدن پتہ نہیں کیویں والے نہ کھڑے، سوتر دلشاد صاحب وی کھڑن، کیونکہ اتھاں کر حالی میں نواں نواں بݨدا ودا نا، جیڑھے ویلے میں وائرل تھی ڳیا، ایہے بندے ہوسن نال میݙے ݙیکھاں، ایہے ہیلپ کرݨ والے تے ایہے کرݨ والے۔ حالی ݙیکھاں، اے کھڑے نے کم، اے کوئی ایہو کرݨ والے، ݙیہدے کھڑے عجیب عجیب طرح نال۔ سردار ملک علی فوجی صاحب ہن سئیں۔ ماشاءاللہ سئیں پروگرام دیاں تیاریاں شروع تھی چکن۔ اے ݙیہدے پئے ہو سو، اے پنڈال دے اندر گلماں وغیرہ ݙیکھݨ لڳ چکن۔ ݙوپہریں کوئی میں ویڈیو بݨا تے ڳیا، ویڈیو میں شروعات ہے، تساں ݙٹھا ہوسو، انتظام جیویں شروعات تھئی ہے، او تساں ݙیکھ چکے ہوسو۔ کی کچھ رہندا پئے؟ اچھا، تے ماشاءاللہ سئیں، اے ݙیکھو، اے عوام ساری کھڑی ہے تھئی۔ اے تقریباً ہݨ مغرب دے بعد، بعد نماز مغرب ہے، بعد نماز عشاء ہے۔ بعد نماز مغرب ہے، اے اتھیں پروگرام دا آغاز تھی ویسے۔ ماشاءاللہ، ٻہوں پرے پرے دے مہمان آندے پن، مہمان گرامی، اے اتھوں والے مقامی وی ہن، نہ انہاں کوں نہ۔ اچھا، مہمان اتھاں آ چکے ہن سئیں۔ آ چکے ہن دھوڑ کوٹ دے وچ، موقع تے۔ اچھا، اتھاں اگر آ چکے ہن، کیونکہ ݙیکھاں پنڈال دے وچ تقریباً ݙیکھاں بعد نماز مغرب آسن، تے میݙی ڈیوٹی دا تہاکوں پتہ ہے، میں شروعات تے ݙسا ڳیاں جو کیا ہے۔ ساݙی مصروفیات ٻئی ہے۔ سر، یہ مت کرو۔ آؤ سئیں، اے سئیں ساݙے اپݨے کزن کھڑے ہن۔ سردار، اے ناں شریک ہے سئیں، جیویں تساں میکوں ڄاݨدے وے نا، اے اوہو ناں ہے وے۔ اچھا سئیں، تساں اپݨا تعارف آوے۔ ملک شعیب صاحب سئیں، ملک شعیب وارون صاحب آف دھوڑ کوٹ توں، ملک عرفان وارون آف دھوڑ کوٹ توں، ٹھیک ہے نا؟ اے میرا ناں شریک ہے توں، کیونکہ میں ݙسا چکا پہلے وی۔ اچھا سئیں، اے انہاں دی ٻہوں مہربانی ہے، اے اتھاں تشریف گھن آئن، اے انتظام ݙیہدے پئن تے اے کم وی کریندے ودن، انتظام کرویندے ودن۔ اے سامݨے کھڑن سئیں ملک شعیب صاحب، انہاں دی بڑی مہربانی ہے، تشریف گھن آئن اتھاں۔ سئیں چاچا رسول بخش صاحب ہن سئیں، انہاں دی بڑی مہربانی ہے، اے کیونکہ دین دا کم کریندے۔ چاچا مرید حسین کوں ݙیکھو سئیں، پسینہ پسینہ تھئے ودن، سویر دے کم کریندے ودن۔ ݙیکھو ماشاءاللہ انہاں کوں اجر اللہ تعالیٰ ݙیسے۔ باقی علماء کرام ساݙے ٻیٹھن، کیونکہ او کیمرے دے وچ نہیں آوݨ چاہندے، انہاں دا ناں وی میں نہیں گھندا۔ اے ملک اسمیل کوں ݙیکھو، ہوکڑی چھٹ ڳئی ہے ہݨے ہی نال۔ اوئے ابا، اُتے چڑھاݨی وے۔ اچھا، اُتے چڑھاݨ والی ڳالھ ہے۔ اے سئیں بلال ایکو ساؤنڈ والے ودن سئیں، اے سامݨے ݙیکھاں ایکو ساؤنڈ سیٹ کریندے ودن۔ ماشاءاللہ ٹائم ہݨ تھوڑا بچ ڳیا نا، کیونکہ پروگرام دا آغاز تھیوݨ والا ہے۔ ٻیا سئیں ٹھیک ہے وے، پریشان تاں کائنی وے، او ڳالھیندا نہیں، تھکا ودے۔ سردار ملک حسنین صاحب ہن سئیں۔ ملیر سئیں، تساں اپݨا ناں آپ ذرا ݙسو۔ محمد یونس صاحب سئیں، سردار محمد یونس صاحب آف دھوڑ کوٹ توں سئیں۔ انہاں دی ٻہوں بڑی مہربانی، کیونکہ سردار تھی تے ایں کم دے وچ حصہ رلیندے پئن، ٻہوں اچھا اے ݙیکھا انہاں دا اقدام ہے کم۔ سردار صاحب تساں ٹھیک ہے وے؟ اے سئیں رمو دا بھرا ہے؟ ظفر ہے۔ اے سئیں سردار ملک ظفر صاحب ہن سئیں۔ صاحب دا سیکرٹری۔ ہاں، ملک ظاہر صاحب دا سیکرٹری ہے سئیں، خاص سیکرٹری۔ جی۔ ملک امتیاز صاحب سئیں۔ اے سویر دے آئے کھڑے، ݙیکھو پسینہ پسینہ تھئے کھڑے، سویر دے کم کریندے۔ اے تاں شودا پاسے، اے سئیں استاد عربی دے ݙیکھو اتنا جوانی ہے، ماشاءاللہ۔ ݙیکھاں اے پھٹے کوں ݙیکھاں، کلہے ݙیکھاں مونڈھا ݙتی کھڑے تے ݙیکھاں ہݨ تلے سٹیسن۔ تے اے سویر دا ݙیکھاں کم کریندے ودن، ہناں دی بڑی مہربانی۔ اے ݙیکھو چاچا مرید حسین ہن، پسینہ پسینہ تھئے ودن۔ کیونکہ سٹیج سنگت ویڈیو ݙٹھی وی کرو، لائک he کیتے، تہاݙی خاطر ݙیکھو اے عوام میکوں ساری ݙیکھاں ایویں ݙیہدی کھڑی ہے، پتہ نہیں کیویں عجیب طریقے نال، لیکن میں ٻہوں ہی ݙیکھاں ایہو تھی تے تہاݙی وجہ کول ویڈیو بݨینداں، کیونکہ تساں ݙٹھا کرو ویڈیو، میݙی ویڈیو لائک کریسو، شیئر کریسو تے چینل کوں سبسکرائب کریسو تے میں اڳوں تے وائرل تھیساں تے اے لوگ ولا میݙے نال کھڑ تے ویڈیو بݨیسن۔ حالی تاں اے لوگ میݙے نال کھلاں کریندے کھڑے ہن۔ کاکا، اساں آکھدوں جو نہ توں، اساں ہݨے ہی نال ایندے نال اساں ایویں کوڑ مریندا کھڑے۔ کیا نا بھائی جان، باقی عوام عجیب طریقے نال میکوں ݙیہدی کھڑی ہے، ݙیکھو کتنا عوام کھڑی ہے۔ او آہدی ہے پتہ نہیں کیویں آہدا ودے، اساں تے چپ کر تے کھڑے سے تے لیکن اے الیندا ودے۔ الاوݨا ہی پوندے۔ جی ݙیکھو سئیں، اے اُتے دوست احباب سارے چڑھے کھڑے ہن سیکیورٹی دا انجام ݙیوݨ والے، کیونکہ میں وی سیکیورٹی دے وچ شمار ہاں، میں اپݨا ݙیکھاں او پیج گھن آیا سیکیورٹی واسطے۔ اے ملک اسماعیل صاحب کھڑے سئیں اُتے، مہربانی اتھاں تشریف گھن آئن۔ اے سامݨے سئیں میں تہاکوں اسٹیج ݙکھیندا پیاں سوہݨا۔ صحیح ہے۔ ملک شعیب صاحب۔ سئیں ماشاءاللہ سئیں میں ہݨ اسٹیج دے اُتے پہنچ آیا، اپݨے اسٹیج دے اُتے اے ویڈیو میں ہݨ ݙیکھاں بݨیندا پیاں، کیونکہ میں تلے کھڑ تے پہلے ویڈیو بݨا چکا۔ اے ملک اسماعیل صاحب ٻیٹھے ہن، قاری غلام حسین صاحب ٻیٹھے ہن سئیں۔ مولانا صاحب آپ ناں ݙسیسو۔ محمد ابراہیم۔ محمد ابراہیم، کتھوں آئے وے سئیں؟ کوٹلہ شیخاں چوں آئے سئیں۔ ماشاءاللہ کوٹلہ شیخاں دے ٻہوں اچھے، ٻہوں وݙے وݙے بزرگ آئے ٻیٹھے ہن، اتھاں تشریف گھن آئن، انہاں دی بڑی مہربانی ہے۔ ہاں سنگت، اساں ہݨ فارغ تھی تے ہوٹل توں آ ڳئے سے۔ اے اساں ہݨ ݙیکھاں صابر بھائی اڳوں ساݙا گیٹ کھڑے ہن، انہاں کوں اساں ملے سے۔ کہݨا سی اساں اے ݙیکھاں ویڈیو بݨیندے کھڑے سئیں یوٹیوب واسطے۔ اے سئیں اجمل سئیں، اجمل ناں ہے نا؟ اجمل کھڑے آہدے سئیں اپݨی بݨیندے کھڑے سارے نا، بھائی جان ہوݨی سارے کھڑے نا۔ ماشاءاللہ اے سیکیورٹی دے انتظام ݙیندے پئن بھائی، ہݨ کافی دیر دے آئے ہوئے ہن اتھاں گر۔ اے وی کھڑے ہن کاکا، اے وی کھڑے ہن۔ تے اے وی کھڑے۔ ماشاءاللہ سئیں اساں ہݨ ݙیکھاں پنڈال دے اندر داخل تھی آئے سے، اساں ہݨ ݙیکھاں اپݨا جیڑھا کارروائی ہے شروع کر ݙتی سے ویڈیو بݨاوݨ والی۔ ماشاءاللہ پنڈال فل بھریا ہویا ہے۔ ابو کا نام ہے ابو سفیان، بھائی کا نام ہے۔ نہیں بیٹھی۔ شریف والے۔ سائیں جلال الدین شاہ سرخ بخاری سے لے کے زمرد نقوی تک۔ کیا کہیں گے؟ جی، نقوی ہے تو حسینی ہے، گردیزی ہے تو حسینی ہے، سبزواری ہے تو حسینی ہے، شمسی ہے تو حسینی ہے، شیرازی ہے تو حسینی ہے، ہمدانی ہے تو حسینی ہے، رضوی ہے تو حسینی ہے، تقوی ہے تو حسینی ہے، جعفری ہے حسینی ہے، سارے حسینی ہو۔ ہمت کر کے بتاؤ کہ سارے حسینی سید اولاد کس کی ہے؟ کہتے ہیں مولا حسین کی، تو مولا حسین کے بیٹے کی۔ کتاب بخاری شریف میں 7000 حدیثیں موجود ہیں، ان کی الکافی میں 16199 موجود ہیں۔ ہمارے ہاں چھ کتابوں میں یہ نعرے لگائے تھے، ایسے ہی نعرے لگے تھے سن 61 ہجری میں کوفہ کے بازار میں خیمے لگا کے لبیک یا حسین۔ اللہ اکبر۔ تب بھی دھوکہ دیا تھا، آج بھی دھوکہ دینے کی پوزیشن میں ہے۔ ہم نے حسین ابن علی سے حدیثیں لی 43، اور نام نہاد حسینیوں نے حدیثیں کتنی لی؟ ٹوٹل 7۔ 60 نہیں، 7۔ ڳجھ دور نال سنڄدے۔ اکھ جیندی سوہݨی ہووے دور نال سنڄدے، اکھ جیندی سوہݨی ہووے دور نال سنڄدے، کشتی وی پاݨی اچ بور نال سنڄدے۔ اس ڳل وچ شک کیڑھا باقی ہے، ساری کائنات پئی حضور نال سنڄدے۔ میرا سلام ہووے کلمے دے وارثاں نوں، کلمے۔ سرائیکی ایویں نہیں۔ ݙیکھو بھائی، اے جیڑھے لوگ تقریباً میرے اندازے دے وچ 100 یا 70 بندے۔ ڳلیاں دے چکر کٹݨا شروع کیتا۔ نبی ڳلیاں چ گزرے، بازاراں چ گزرے، نالیاں چ گزرے۔ نبی جس طرف رخ کردے، پیغمبر دی زبان تے دعوت دا جملہ جاری۔ جس نے اپݨے خون سے عالم کو دھویا، واہ شیر، واہ شیر، واہ شیر۔ ہک طالب ہے، پچھݨ واسطے میں گھن ڳیا تے حضرت اٹھݨ تے طالب علم آکھے کہ حضرت نام پورا جنوبی پنجاب جیندی انتظار کریندے، یاد کر تے۔ عالم تقسیم فرماؤ۔ اللہ جتنا مسلمان چلے ڳئے، عالم روحاں کو ثواب پہنچاؤ۔ آمین۔ الصلاة والسلام على سيد أفضل الأنبياء والمرسلين وإلهكم إله۔